کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی لوٹ کنت کہ صوبائی سرکار بلوچستان و سندھ ورناہیں ازمکاراں نوکری بدنت، تاکہ ورناہیں ازمکار چہ روز ء معاش ء جنجال ء جیڑہاں چہ بچٹ انت و پہ دلجمی بلوچی زیمر و ایدگہ تکاں کار کت بکناں۔ ریڈیو کراچی، پی ٹی وی کراچی کہ چہ زمانگے ء آہاں بلوچی زبان ء باروا پروگرام شنگ کتگ کہ آ مروچی باندا بند کنگ بوتگاں۔ ما سندھ آس ملیر ء لیاری ء ایم این ایز اور ایم پی ایز وزیراں چہ لوٹ کنیں کہ آ قومی اسمبلی و سندھ اسمبلی ء منگ نامہ پیش بکن انت و منظور بکنائین انت کہ ریڈیو پاکستان کراچی دوبر بلوچی پروگرامانی بندات کنگ ء شروع بکنت۔ ہمے وڑا مروچیگیں مراگش چہ وتی بلوچ اسمبلی ممبراں لوٹ کنت کہ حیدرآباد، میرپور خاص و نواب شاہ کہ ادا بلوچانی مزنیں کچے ء آبادی موجود انت و آ جہمننداں بلوچی پروگرام شنگ کنگ ء ہاترا اسمبلی ء توکا قرارداداں منظور بکنائین انت۔ واجہ شمارا اے قرارداد منظور انت؟ سیمی قرارداد اے رنگ ء انت کہ اے مراگش چہ دراہیں ایف ایم ریڈیو چینلاں لوٹ کنت کہ آ وتی چینلاں بلوچی پروگرام ء بندات بکن انت۔ آرٹسٹ ویلفیئر فنڈ کہ بلوچستان سرکار ء بندات کتگ و اے فنڈ ء وسیلہ ء کلانہیں ازمکاراں ماہانہ 10,000 کلدار وظیفہ دئیگ بہ بیت۔ ما سرپد بیں کہ اے گران بہائی ء تہا 10,000 کلدار ہچی نہ انت، پمیشکا اے مراگش لوٹ کنت کہ اے وظیفہ ماہانہ ودینگ بہ بی و 30,000 کلدار بہ بیت۔ واجہاں شمارا منظور انت؟ پنچمی نمبر ء سندھ ء بلوچ ازمکارانی چہ سندھ سرکار ء نیمگ ء چہ سک ڈالچاراں و ناں مراگش و دیواناں لوٹائینگ و ہوار کنگ بنت، ننکہ آہانی مالی کمک بیت۔ اے مراگش ماں صوبائی اسمبلی سندھ و قومی اسمبلی ء بلوچ نمائندگاں چہ لوٹ کنت کہ آ کراچی و سندھ ء جہمنندیں بلوچ ازمکاراں دست بگر انت و آہانی جیڑہاں گوں کلچر ڈیپارٹمنٹ ء گیش و گیوار بکن انت۔ آ مراگشاں ہوار کنگ بہ بنت و آہانی مالی کمک کنگ بہ بیت و ہرچی کہ بوت کنت نوکری دئیگ بہ بنت و پہ آہاں کمک ہم کنگ بہ بیت تنکہ آہانی معاشی جیڑہ و جنجال کمتر بہ بنت۔ ریڈیو پاکستان کراچی، پی ٹی وی کراچی، ماں بلوچی زبان ء باز پروگرام ریکارڈنگ بوتگ کہ نوں اے ریکارڈ مئے راجی مڈی انت، بلے اے مڈی زانگ نہ بنت کہ کجا انت و چون پہریزگ و پہازگ بوتگ انت۔ پمیشکا اے مراگش لوٹ کنت کہ اے دراہیں ادارہ کہ آئی مڈیاناں بزاں ریکارڈنگانی کاپیاں بلوچی میوزک پروموٹر سوسائٹی ء را بدنت و تنکہ پہ اے ریکارڈ پہریزگ و پہازگ بہ بنت و شنگ و تالان کنگ بہ بنت و راج ء دیما آرگ بہ بنت۔ پرے ہاترا ما سندھ اسمبلی ء وتی بلوچ باسکاں گوں وزیر و گزیراں چہ لوٹ کنیں کہ آ مارا اے ردا کمک و مدد بکناں تاکہ ما اے ریکارڈاں پہ نزارگ ء جہد و کوشش بکنیں۔ ریڈیو پاکستان کوئٹہ ء ریکارڈ ء باز ریکارڈنگ ماں اسپول ء ماں ایر انت کہ اے کنسرٹ کنگ ء و شنگ کنگی انت۔ ہمے وڑا پی ٹی وی کوئٹہ ء ہم مزنیں کوہنیں مڈی یے ماں ادارہانی لائبریریاں اسپول یعنی ریلانی تہا کپتگاں و شنگ کنگ بہ بنت و ایر کنگ و نزارگ بہ بنت۔ اے مراگش چہ صوبائی کلچر ڈیپارٹمنٹ ء لوٹ کنت کہ اے دوئیں ادارہاں لیٹر نبشتہ بکنت و اے ریکارڈاں دوبر شنگ کنگ ء پہ جہد بکنت۔ بلوچی زگریں ساز چوش کہ سروز، تمبورگ، نل، کنزگ، چنگ و ایدگہ کہ آ گار انت، میزان میزان ء ہلاس بوان انت۔ مارا پریشانی واسطہ یا ایشانی گہتر کنگ ء یا ایشاناں پدا زندگ دارگ ء ہاترا ما لوٹ کنیں و ایشانی دیمرئی ء ہاترا مخلوق، سرکار ء چہ لوٹ کنیں و چہ صوبائی سرکار و یونیورسٹی آف بلوچستان تربت ء لوٹ کنیں کہ آ میوزک کلاسز، ڈپلوما کورس بندات بکنت تنکہ اے ساز دیمرئی بکننت و نوکیں ازمکار تیار ببنت۔ سروز ء شارٹ کورسز بکنائینیت و زہیروک ء ہیلکاری ء واسطہ ہم بندوبست بکنت۔ گلزار صاحب، ہم یکیں کاگد ہے نا؟ واجہ من چونا چو ریڈیو پاکستان ء ڈولا کہ استیں چیرے گا ہوں وانگے جہدا کنگا اتاں۔ بلے اے درائیں منگ نامہ کہ واجہ ما شمئے دیما ایر کتاں و ما اے دیوان ء گوں دزبندی کنیں کہ آ اے ایشانی رضا ء بدیاں و من سرپد باں کہ اے انچیں لوٹ آں کہ باید ہمیش انت کہ بلوچ راج ایشانی واسطہ تپاک و ہم زبان بہ بیتیں و مئے گوں درائیں مرکزی حکومت و صوبائی حکومتاں گوں کہ ہاودا بلوچ راج ءِ مزنیں کچ و کساسے کراچی و اے دگہ دمگ ءِ مخلوق و کراچی ءَ نشتگاں، سندھ ءَ، بایدیں اے درائیں سلسلہ پدا بندات کنگ بہ بیتیں۔ ما ہمے گپاں گوں شمئے درائیں واجہانی منت کہ شما منا گوش داشت و اے منگ نامانی رضا دات۔ باز مہربانی واجہ شمئے، باز مہربانی۔